سلامات كمي تخونو كمي لهم الحمد لله لمونكم تلمودو زمحاورو ميديا ازارارو تزخونو زعباتات كنرينا سينجل كاسم حدار كاسم أشي كم يكون يوتيناس بيست أوارد أفريقيا أشنيفا بهذه ساعة سبب يتبع لما رجع سمتون يوتيناس بايكانيك أوارد إيست أفريقيا ورد لاي أشنافيون على أشي كم يكون نعهم كزانا قعن كهدسن زغول الفيديوهات تزجاجيهم أنيو من تعدي دمسك خنايا بصراحة عايز لازقنا خالد سيلني خافتم بتقرأي نتسلو مناسيا تيك توكر كمونا حاجة زي استفلا لينا تقرأي ناس سمعتن صار ريكاناجن أوزي سومن زيجن أمنا يسيفو فانتون قريب كبزرع خيو شو بزح حسب سمعته خينا منا مهنياتو لمن تاخم زي جبرنا عقب بخلي يمسك بيخاني رمنا بخم يملكوا عيو بصراحة وين هتقرب كلك ما حنصدق إسكم يركم لهم دخلنا نقدر ستأتينكم لهم هذا مع التقاشان نسينا مرق اسم استوى حد الناس ولا لعلم تحت متأمتنا على حد عرات الحنس أخن تكسي فيني شو ما زر تايني حمام وديتي بزحي حمامي نفتح الدكتور تخركو شقوراي لني نفتح الدكتور تخركو قبتي لني نفتح هذا تخركو نيت اي لني أشي زيومن كالوتو من كنرينا سناي مكتتال أشي أشي سلام كورة تختتلتنا انقع بدحان متصونا زفار زغنا channel استقدم فيديو مجمرنا نزا channelنا حدش تزغنكم سبات سبسكرايب شير لايك بمقار دقافكم يفلينا ليس جو أي تزحله حباني دادي شهر والله أشي بيت سبستي كما خفت فيديو كخوننا بزياك نجمر أشي ناير حاط تمرتي تماهيركا دكتور مسكون كايو لنا اللي فتنقص انت تقورم نقرات بصحتي يزخون بيتسب استي زي فيديو مجمرة بحدا نريو شو ما زر تايني حمام وديتي بزحي حمامي نفتح الدكتور تخركو شقوراي لني نفتح الدكتور تخركو قبتي لني نفتح هذا تخركو نيت اي لني نفتح هذا تخركو لب دخمي لني مش انا اني انا خامسيه مكرا لعا الحمام قنطبطاوي البحر قنطبطا ايش قنطبطا مالت ما كاو شقوران اشتن كاو قبتن اشتن كاو حموت نشتن كاو عصون اشتن إذا كله تدميره قنطبطا يبحر خزقن بحرفشاس أويتها تخوني لسمع كلنا قرة يلبلن الله وما من حانيت الزلخن نقها قد قرصي حدا كبرت مش قد قرصي حدا كبرت أتا يوديتك كبرت على أبزي حنكوا لا تدودو كده علقي ما لو تقول لي هو أويتها تخوني لسمع كلنا أبحر خاردي أبحر خاردي خن تخوني ما تكبرتها وحدا شجريكو بيتسا ها شجريو برحات تماهير دكتور كهون بتعمي محسا ولا زخبري بيتسا يخون يديو دكتور مو دكتور كالي كه يخون ها بيتسا بتعم خبيدي أو زي يوعلكا أو كم زي دكتور أي يوعلكا يخون يدي بيتسا أهونا سبب هابي ما بي لما دنا إيش دولة زين سبب أكمل بالنبال مكوا بعك ما شوف لاشين كنت أكمل አሁን ሰብጡ ያለው ድድብ ያለው ለምን ሊትራል ወርድ እንወስዳለን ለምን ድድብ ዝም ብለን እንወስዳለን እንደዛ ሲል እኮ ለፕሮፌሰር ለየተማረ ለዲግሪ ያለው ሰደበ ማለት እኮ ለተማረ ሰደበ ማለት እኮ አይደለም ሰደበ ማለት ነው እሺ ካምራችሁ መሳሪያ ነው ካምራችሁ በላይ ልባችሁ ነው እኮ ነው ለምን አሁን ወደማይሆን ነገር እንጠቀላለን አሁን ዲግሪ የያዘ ማስተር አማርኙ በቃ ፓስት ያቃተው አይደለም እንዴ አሁን እሱ በአጭር ጊዜ እኮ ነው ያ ሁሉ ፌመስ የሆነው ያ ሁሉ ሰው ያመጣው እኮ በስራው እኮ ነው አሁን አንተ ማትሰራው እኮ ነው ያሰራው ለምን ወደ ሌላ ድድባሉ ተብሎ ወደ ሌላ ይወሰዳል ጠራ ነው ነው ያልነው እኔ እኮ ሰግጫለሁ እኮ ነው ያለው አማደስ ረሳ እስከ በረካ እኮ ነው ቡና የምጠጣው ከዚህ በላይ መሰገጥ ምን አለ ታዲያ ችግሩ ምንድነው ስንለው አሁን ላይ የሚያቋርጡ ጠይቃቸው እኔ ለዓለም ያሰግጫለሁ እነሱ ግን መሃል ላይ ነው የቀሩት እኔ በቃ ወጥቻለሁ ነው ያለው አሁን የቸገረን እኮ ወደፊት የሚሄድ ሰግጫለሁ
ወደ ኋላ የሚሄድም ሰግጫለሁ ሁሉ ሃፒ يتشاستي بونت تقرأهم سرحة كل جزء بتعميم نعيد السولني أستي بيتسا خماية ناي هابي ما بيلموتشوكم سرح أو كومنت حساكم من تعدي دمس خنايا بصراحة هاي سلازقنا هذا سرتم بتقرأي النت زلوا من آسيا تيك توكر كمونا حاجة زي استفلا لنا يتقرأي الناس مئتين صار ريكاناجن أبزي سومن زيجن أمنا يسيفو فانتون قريب كبزرع خيو شو بز حسوا سمعتها وخينا منا مهنياتو لمن تاخم زي جبرنا عقب بخلي يمس بيخاني رمنا بخم يملكوا عيو بصراحة وأنا أتقرب كلك ያው በሐሳድ መስልካ ሁሉ ጊዜ ኣብ ሚዲያ ተወጽተለ ኻሰብ በብነውዓሉ አንግል ረይካ በብነውዓሉ ራይክ ረይካ ይኸሉ ያው እስኻ ናይ ውሽጥኻ ቀንዕና ናይ ውሽጥኻ ጽቡቕ ሆነ ኣራያ እንድሕርሃሊካ ዋትኤቨር ተቀበሉ ኢኻ ሕዚ ያው መካፍታ መጀመሪያ እንዳጅምር ካፍታ ላይቭ ተዛረኹዋ አዶናይ ሓወይ ሓወዩ ነኹላና ሓወዩ አዶናይ እና አዶናይ ንኽሰዓብ ብዙሓት መንገዲ ተሞክሮም ነይሮም كل سبب نسيفو تقايمو نيرو انا ود خم حد تግራዋይ ተقايمو ريخم يخم تقايمو ግን ታገሩ አዶናይ አሸንፎ ተሐጉስና ሁላትና ዶ አዶናይ አሸንፎ ተወዲ انا خمس ማንም ለቃይም ነገር የለይ بس ማንም ለምታይ ለቀየምኔ ስለዚህ አዶናይ ሐሪፉ ደስ ይልኔ ኦኬ ካውዲጂ አሽመጽዩ دجي عشو لا بدي ساي مصلخمو انترفيو خغبريا من تعدي دمص كخنايا كاولا افتي اللي غورو منقصاص لما حغاز يخونيلني تسفايت دسيلني اغون خوينا دجي عشو خفيلني خوناي كب علي برايد خيدا يا نفتي بروجرام نايو علي خداني غيري خيدا دجي عشو اغون كون سزغبني كم حدا بصاي كم حدا تغير لاي كم حدا ود عدي مالتي افزي من كل تግራዋይ زيرد لي تايني مسيدካ كابلبي سب كابلبي كيزقرب مالت كابلبي نسب بقى نصبو حدا تግራዋይ كحلفولي يحغس كحما خونتلو يحزن كم حدا مالتي እና انا خم احواتي لي خيدا يمنا كلهم نحواتي نحو حاوي لي خيديو دستنيا خوينس عسيعلو عند عديعلو تايمو يترف ناي سيف شو مدرخسي كان ناي هوليوود يكون اوسكار شلمات يكون مدرخ تزركب عدلي اموات ابي لزتقمن اسي تግራዋይ مخاني تفلتلي سبيدلي سب ግን ያው بحما استردو منم ጎሮ ይخلي بتبصبو استردو ግን ቴንኪዩ انا ግን حزبون كقصليا አጎና عدي كوني ምናልባት ግን ማለት በዘጋጣሚ ናየ ምሳየ ሻይቡና ልበለ ምሳየ ናየ ዝፈልጠን ናይ ውሽጠይ ደገይ ዝፈልጠን ሰብ حማ ኮሜንት كرتلخو ግን ያው ተሰሚعني خم حدا منسي يسمعك ايو ማለት لحلف ጊዜሲ يسمعك يزرزر ግን انا حጉስ بدك عدي ማለት እዩ ሰብ بالتقبل يقبلهم بسرات ازيا تودع يقنينا بسرعه حاي بزل صحاف زلو كومنتات مورالك خودق يولن او لب بزل تግራይ ዘለኻ لسرح خيم سرح تخابت ازي على ገበርካያ ምንም ለጠፈውን ስለለይኮነ ንብዙሓት ጀጋን ተጋለ ተሐኪምካኻ ንጽጉማት ካብ ዝወደኦ ወልዕልካኻ ብዙሕ ዓበይ ስራሕ ሰሪሕኻ በትግራይነት ካለ ይትዋጊኻና ናኡ ልኸድካሉ ኸዓነ ከም ትርደደውን ዲጂ አሹ ተጋዳላይ እዩ ድምጻውን እዩ ምን ተትግራይነት ዋጋ ዝኸፈለ ደሙ ለፍሰሳ አካለ ጉለለይና ማእገር ኮይንካዩ ከም ልኸድካ ኢላምን በስራት ሓይና በዚ ተስፋ ኮይ ተቀርጽ ጎበዝ احنا ጎን ካለና አይና ህዝብ ትግራይ ሙሉ ጎን ካይ በስራት ሓይ يغنيلي كاولو بيل مسكن ايان شحاوي ودني سخاله كبريت هابلي بكور بصاي ثانك يو بسرات يا بيتسب كم تسمعهم يمسلنا بسرات تملس اخلي اخلن نعاخون كغدفو انت ما يتطيقكم نغن بيتسب حدا سب اوقامو خصنع الى يزامن حدا هونه خلي خونه نخلي دمصكم كغلاون كاسي اوقام كصنعت كون يلكن تراوطت كون يلكن اشكاوطت كون يلكن يا خونه دي بيتسب كمنا يتطيقكم مالتي تلوت ليكم ناتكم حساب بيتسب او كومنت قطمت تخليكم ما حساب دقيسكم نيركم ديكم زغنا ነገር ስተጽምኩም ዶ ሓደ መዓልቲ ጋሻ መጺና መደቀስ ምስተውሃ ሓደ الناس እሺ ወላ ለዓለም ታሕትን ጠሚትና ኣብ ሓደ ዓራት በሓንሳ ክንደቅስ ኢልኒ እሺ ራይ ለዮ ሽዑ ኻጽነ ሒሉስ መቆልቆል ኮይንንስ ወላ ናባ ክገጽ ይዶ ክጥወብ ለኒ ኣነ ካብ ገዛ ገዛ ዓራቱ እንዶ ክቃወሙ ኢለ ሕራይ እሺ መጨረሻ هو ጥዊ ምስ በለ አንሶላ ይተኸዲኑ ነይሩ እዛን ሶላ ስረቂቃትኒ ወላ ምሳ خدو خبرታ خدن ብለኒ ماشي انا خا بገዛ خبرቱን አንሶሉ እንዶ ክቃወሙ ኢለ ሕራይ ኢልኪ እሺ ተሐስክ እንደ ኮለል ክስፎት ይخغالي እሞ ዝኾነ ነገር ስገርኩም እንዲሁም አይገበርኩም ወይ አንተ ሌላ قريب ይወድኒ ሽዕበታ ሓንቲ خبرታ ነخدنሞ ሽዑ ኻጽነ ሒሉስ أنا سنت مساي زولو سر أنت زي حقيفيوس دك أساي مت دسيلن هو دسيلن إيشي أنا أقول زودو محقف كأبي خويني له حرايب له أوف شو عقا أنتي مخاني إفريدي ذكر كومبر جلس نكبر نيرنا هنا منتي دنقلنا خواتي تلك مالدي أنا كمان كم أي استرطر እስኻ
خلاهم يا أخي تتروا كل شيء الكسي بس يا خميل كي خمستاس أويكي بيتس تلوات الليكم تلوات الليكم كي تسكف بيتس بناس أي كومنت مسحف أنا ناطل ميستروم تقاليعو ويلونا له انت هاي بيتس استي زي فيديو بحد نريو أوزخ الساعات ماسك لقبر سو مالتي أشي أشي ويقو هماميو أشي تلقى حزن لوسي بيتحبا بيتسا ها زلقى حزن لوسي يتحبا تقو همام كسكع معزي بيتسا اسكع معزي تشفينو خوطو يخون ايديو ايو ملامنتي عركي كموت كله يلونا لكيوي استي زبيدو بحد نرو يبيتسب أصهوايا جمعوا أصهوايا شي نقراوايا خوينكني حديكن غيركي تشاو تبالكني لما الحاجة دحريك كونديشن بلاكي خوينيا وي اي اوف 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 سلميتك ايش عوي خوينيا حزنكي نقراي بكابيو جود نايت تبالكن غيركي تسغر خم يبحالي أتا خويني يبحال عطوش لو كله يقبلوك عقيرا خيدانيا ويني قراي ولا عمي عين سوداني رمزي لكي تفلوكوا يا كم جمعنا أشي حد معلط ما خلطينا بالتي حد زوامولي على مينا نوعلني لمينا حد زوامولي لما استلام كله تطلق السقر لا عازت إذا لا جزعت بس نيراتوش وا سس حزمت يفلتك ويل دالت تشري الوصل مستر راوز يا أصهوايا سويت خيط حزنسي حزنا قاريز كايو كيت حزن لكوا بعلي فلت كتل هاي تسا غودي بيتسا اشي زيون كاورانا دما استي نافتي نموداتا مدبي كوسدوكم اسون يوتيناس بيست اوورد افريكا اشنيفا استي حدا مدبني تخطاتيلنا نملس بيتسب يوتي እሺ የጃላ ይቀርልብኛ ያቀም አሳፍሮኛ ያቀም እና እኔ ከትንሿ ከውቢቷ ሀገር ከወሊሶ ወጥቼ ኢትዮጵያን የምታክል በጣም ትልቅ ሀገር ወክዬ በአፍሪካ እየተወዳደርኩ እንደነበረ ታውቃላችሁና እዛ ላይ በሁለቱም ዘርፍ በሰው የድምጽ ብልጫ አሸንፈናል። እንኳን ደስ ያላችሁ እንኳን ደስ ያለን ለማለት ነው። يتحفتنا بساعة زي حوس بحوس كوين الله بقى بساعة لبات أفيقوا تركب الله لك كم زغماي بناي كالوت سبات حوس اتحقوسو سبات اندحرا لكم دما نزا فيديو زي لايك مقبارا يترسعو كم دما ريبوست قبر واخم لايك تقبرو خلوهم ناو كل سبت لزغي أبزو كومنت دما يتحفتنا انكو حوسكي كونغراتيليشن بلو واخم هو يتحفتنا كونغرا يتي كوين الله እሺ እንዴት ናችሁ? በመጀመሪያ ለተኛ ሽቲ የለባበስኩ ነው ወሬውን የሰማሁት እትዛ ሰዓ ዘሎ ሓጎስ በሓጎስ ገብራ ዘሎ ድማ ኢትዮጵያ ወኪላ ናይ አፍሪካው ሙሉ ውድድር ነሪዩ ምስ አፍሪካውያን ብምልአን ተወዳዲራ ነራ አቡ ድማ በخلተ ዘርፍ ወይካ በخلተ ነገራት ተዓዊታ እና እንደነገርኳችሁ ነው እኔ እቸኩላለሁ እንጂ አላህ ይቀርቶብኛ ያቀም አሳፍሮኛ ያቀም እና እኔ ከትንሿ ከውቢቷ ሀገር ከወሊሶ ወጥቼ ኢትዮጵያን የምታክል በጣም ትልቅ ሀገር ወክዬ በአፍሪካ እየተወዳደርኩ እንደነበረ ታውቃላችሁና እዛ ላይ በሁለቱም ዘርፍ በሰው የድምጽ ብልጫ አሸንፈናል። በልቲዩ እውት ኮይና ሲዒራላ ማለት ነው እዝጋ አዚ ይደስብ ለካ እንኳ ሓጎሰኪ ኮንግራቹሌሽን ቦሉ አخማ ብዝ ኮመንት هو ሓጎስ በሓጎስ ያ ኮይና ዘላ እንኳ ሓጎሰክ ቦልዋ ልክ አخማ አድማ ሁላህና ንተሓጎስ ክንሕጎስ ይግበናይ ቁንዕ ልብ ክህልወና ከዓ ይግባእ እብለኩም እንኳን ደስ ያላችሁ እንኳን ደስ ያለን ለማለት ነው። የዳኛ የሚቀር ይመስለኛል አላወኩም እስካሁን ድረስና የዳኛ የሚቀር ይመስለኛል አላቅም ግን የድምጽ ብልጫውን እኛ አሸንፈናል። እኛ አሸንፈናል። ገለ ካብቲ ይተሓፍትና ዝበለቶ ድማ በቃ ተዳለየ ኮንኩን መጽየ ዝነግረኩም ዘለኹ ግን ከዓ ሓጎሰይ ምቁጽጻር ስለሰ አንኩ ሓጎሰይ ንዓኹም ከካፍለኩም ኢለ ስለዚ ናይ በሐቂ አሸኒፍና ወይካ ሲዕርና አለና እንኳ ሓጎሰና ያይላ እንኳን ደስ ያላችሁ እንኳን ደስ ያለን ለማለት ነው። ይተሓፍትና ማለት እዩ ካላይ ካዝበለቶ ካላይታ መወዳደርታ ነራ ርክዕ ሮታ ትሕዛዝ ነበረት ኦጋንዳዊት ነራ
ገለገለ ሰባት ድማ ዩቲ ምሕራቅ ምባል ነታ ኡጋንዳዊት ዝመረጹ ነይሮም ሕጂ ዩቲ ሓፍትና እንታይ አይላ ንኡጋንዳዊት ዝመረጽኩም ነርኩም እዚ ኸ ብጣዕሚ ዝሓዝን ነታ ኡጋንዳዊት ትመርጽዋ ዝነበርኩም ብጣዕሚ ዝሓዝን ኢላ ማለት እዩ ኡጋንዳዊት ማለት ያረጋችኋት በጣም ከልቤ ነው ማለት ነው ወይም ሜቢ ቀጣይ ዓመት ነው ወገር እዚ ኸ ወክብራት ይዋት ማለት ንሓፍትኻ ንጓል ዓድኻ ገዲፍካ ንኻልእ ሰብ ክተስዕር ምባል እዚ ቁኑዕ ኮይኑ ንዓይውን ኣይስማዕንን ድሕረቲ ቤተሰብ ብምስዓራ ኣዝዩ ደስ ይልና ኣነ እንኳ ሓጎሰኪ ኮንግራቹሌሽን በሉ ያኹም ኣብዚ ኮመንት ኮንግራቹሌሽን ይተሓፍትና እንኳ ሓጎሰክ በሉ ተዘጋጁበትም በቃ ደስ ብቻ ስላለ ለናንተ ለመንገር ብቻ ነው እጅግ በጣም ነው ማመሰግናችሁ አላህ ያክብርልኝ በጣም ነው ወዳችሁ እጅግ አርጌ ነው በጣም ነው ማከብራችሁ እንዳከበራችሁ እንደሰጣችሁኝ ፍቅር አላህ ለናንተ ይድረስላችሁ ዩቲ እህታችን እንኳን ደስ አለሽ በጣም ነው ደስ ያለን ማለት ነው ክብራት ይዋት ላይክ ምግባር አይትረስዑ ኮሙ ድማ ሪፖስት ግበሩ አኹም ፎሎ ምግባሩን አይትረስዑ መዓልታዊ حدش ዝበልኩም ኣብ ሰዓቱ ሓበሬታ ክሕብረኩም ይቀን የለን ኢትዮጵያን የምታክል በጣም ትልቅ ሀገር ወክዬ በአፍሪካ እየተወዳደርኩ እንደነበረ ታውቃላችሁና እዛ ላይ በሁለቱም ዘርፍ በሰው የድምጽ ብልጫ አሸንፈናል እንኳን ደስ ያላችሁ እንኳን ደስ ያለን ለማለት ነው የዳኛ የሚቀር ይመስለኛል አላወኩም እስካሁን ድረስና የዳኛ የሚቀር ይመስለኛል አላውቅም ግን የድምጽ ብልጫውን እኛ አሸንፈናል እኛ ደስ ይለዋል ግን ቤተሰብ ትሪለውን ከልባይ ደስ ይለዋል ነገሩ እንዴት ደስ ይላል ምን ቤተሰብ እንዴት ወይ ሜቢ ቀጣይ ዓመት ነው ወገር ተዘጋጁበትም በቃ ደስ ብቻ ስላለ ለናንተ ለመንገር ብቻ ነው እጅግ በጣም ነው ማመሰግናችሁ አላህ ያክብርልኝ በጣም ነው ወዳችሁ እጅግ አርጌ ነው በጣም ነው ማከብራችሁ እንዳከበራችሁ እንደሰጣችሁኝ ፍቅር አላህ ለናንተ ይድረስላችሁ كم تسمعهم يمثل بيتسب يوتيناس بتعمي كابل بيدوسيلواني استي حنتنا يمودا تمدب خغاوزكم بيتسب በዚህ ሰዓት ሰበር የተባለ መረጃ ሰምቷል ዩቲናስ በአይኮኒክ አዋርድ ኢስት አፍሪካ ውድድር ላይ አሸናፊ ሆናለች በምስራቅ አፍሪካ የሚካሄደው አይኮኒክ አዋርድ ኢስት አፍሪካ በሁለት ዘርፎች ቲክቶከሯ ዩቲናስ ኢትዮጵያን በመወከል ከፍተኛ ድምጽ ማግኘት እንግዲህ አሸናፊ መሆኗ ተረጋግጧል ታዲያ ቲክቶከሯ በሁለት ዘርፍ ያሸነፈች ሲሆን እነዚህም የአይኮኒክ የአመቱ ተጽዕኖ ፈጣሪና የአይኮኒክ የአመቱ ምርጥ ዘፈጣሪ የሚሉ ናቸው ዩቲናስ እንኳን ደስ አለሽ يا بيتسب كم تسمعهم يمثل يتناس بخلتي زرفي يا شنيفانيا أدناقتا زغنكم بيتسب انكو عدا سلكي كتولوا تغليهم ازي لبيتسبنا لهم مدبنا ازيوم وصل نيرو بخالي فيديوز كعن رخب بيتسب بخالي فيديوز كعن رخب زي channel زي سبسكرايب مقاري ترسعيهم يمتشكم بروخ زنبت شير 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 اساي شير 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 لايك شير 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 اساي شير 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 لايك شير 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 اساي شير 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 لايك شير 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 اساي شير شير